اندر، دمادم اندر، ਅਲੀ ਦਮ ਦਮ ਦੇ ਅੰਦਰ, ਅਲੀ ਦਾ ਪਹਿਲਾ ਨੰਬਰ। ਹੋ ਲਾਲ ਮੇਰੀ, ਹੋ ਲਾਲ ਮੇਰੀ, ਲਾਲ ਮੇਰੀ। ਪੀਰਾ ਵੇ ਮੇਰਾ ਪੀਰ, ਸਭ ਦਾ ਵਲੀ ਏ। ਪੀਰਾ ਵੇ ਮੇਰਾ ਪੀਰ, ਸਭ ਦਾ ਵਲੀ ਏ। ਲਕਬ ਅਸਦੁੱਲਾ ਏ, ਨਾਮ ਅਲੀ ਏ। ਹੋ ਨਾਮ ਅਲੀ, ਬੇੜਾ ਪਾਰ ਲਗਾ ਝੂਲੇ ਲਾਲ। ਹੋ ਨਾਮ ਅਲੀ। ਨਾਮ ਅਲੀ, ਬੇੜਾ ਪਾਰ ਲਗਾ ਝੂਲੇ ਲਾਲ। ਸਿੰਦੜੀ ਦਾ ਸੇਵਣ ਦਾ ਸ਼ਹਬਾਜ਼ ਕਲੰਦਰ, ਦਮਾਦਮ ਮਸਤ ਕਲੰਦਰ, ਅਲੀ ਦਮ ਦਮ ਦੇ ਅੰਦਰ, ਅਲੀ ਦਾ ਪਹਿਲਾ ਨੰਬਰ, ਅਲੀ ਲਜਪਾਲ। ਇੰਦੇ ਚੋਂ ਨੀ ਆਵ, ਵਿੰਦੇ ਚੋਂ ਨੀ ਵੇਹ, ਇੰਦੇ ਚੋਂ ਨੀ ਆਵ, ਵਿੰਦੇ ਚੋਂ ਨੀ ਵੇਹ, ਛੱਡੇ ਸਾਰੋ ਡੇਹ, ਅੰਗਣ ਅਚਜੇ ਉਨ੍ਹਨ ਜੇ। ਹਾਏ ਹਾਏ, ਹਲੋ ਹਲੋ ਕੋਰੀਏ ਨਾਜ਼ੁਕ ਜਿਨੀ ਜੋ ਨੀਂਹ। ਵਾਹ ਵਾਹ। ਹਲੋ ਹਲੋ ਕੋਰੀਏ ਨਾਜ਼ੁਕ ਜਿਨੀ ਜੋ ਨੀਂਹ, ڳنڍن سارو ڏينهن، ڇنڻ مور نه سکيا۔ واهه واهه۔ سڀني ڏسندڙن کي پروگرام رامو راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي۔ سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي۔ اڄ آچر جو ڏينهن هجي، موڪل جو ڇنڇر جو ڏينهن هجي۔ ڇنڇر وسري ويو هجي، وري ٿورو معنيٰ هي ٿي ويو هجي، سو معاف ڪندا هجو۔ اڄ ڇنڇر جو ڏينهن هجي، رامو ۽ راڌا پهرين هفتي ۾ اوهان جي خدمت ۾ حاضر ٿي ويا هجن۔ توهان جتي به اسان کي ڏسندا هجو، پوء لاڙ هجي، اتر هجي، ڪاڇو هجي، جتي به توهان اسان کي ڏسندا هجو، اوهان سڀنين کي ڀليڪار هجي ۽ هميشه هميشه جي لاء جڙيا رهندا هجو۔ سو اڄ ڇنڇر جو ڏينهن هجي ۽ قلندر لال شهباز، سنڌڙي دا سيوهڻ دا شهباز قلندر، سو سنڌ سڄي جيڪا هجي، سو فقيريء ۾، ويس ۾، ڌمال ۾، الست مست، امن سان، شانتي سان پنهنجي هن بزرگ جي اولياء جي ميڙي جو افتتاح ڪري چڪا هجن ۽ سنڌ جا ماڻهو سڀ تيار هجن، ڏيهه ۾، پرڏيهه ۾۔ ۽ جيڪي به جيڪي هجن، پانڌيئڙا هجن، انهن سڀنين کي لال سائين جي عرس مبارڪ جون لک لک مبارڪون هجن ۽ مالڪ سائين اوهان جو اهو سفر آسان ڪندو هجي، خير خيريت سان اوهان جيڪي به پانڌيئڙا هجو، سڀئي لال سائين جي ڊوٽي ڏئي ڪري وري پنهنجي گهرن ڏي روانا ٿيندا هجو، مالڪ سائين اوهان ڏي خير ڪندو هجي۔ سو هيء امن واري ڌرتي هجي، هيء محبت واري ڌرتي هجي، هيء مهمان نوازيء جي ڌرتي هجي، هيء پيرن فقيرن ۽ درويشن جي ڌرتي هجي، سو ان ڌرتيء کي نه لهر هجي نه لوڏو هجي۔ سو اسان چوندا هجون اتي امن قائم هجي، هميشه ائين نغارو وڄندو هجي ته ڪبوتر ڦر ڦر ڪري اٿندا هجن، اهي امن جا جيڪي ڪبوتر هجن، اهي امن جو پيغام کڻي دنيا جي ٻئي پاسي ويندا هجن، پانڌيئڙا ايندا هجن، اهي اچي انهن ڪبوترن کي ڏسندا هجن، نغاري کي، ڌمال کي ڏسندا هجن ته۔ اهي اهي رنگ هجن جيڪي اوهان کي محبت سيکاريندا هجن، جيڪي اوهان کي ڀائيچارو سيکاريندا هجن، ذات پات کان الڳ ٿي ڪري ۽ هڪڙو جيڪو هجي سٺو سبق سيکاريندا هجن، هي اهي الستي رنگ هجن۔ سو اهي سهڻا رنگ کڻي اوهان جي خدمت ۾ حاضر ٿيا هجون ۽ مهراڻ ٽي وي قلندر لال شهباز جي عرس مبارڪ جي حوالي سان جيڪو هجي بهترين جيڪا هجي اها ٽرانسميشن جيڪا هجي جاري ساري رکي، پوء خبرن ۾ به قلندر لال شهباز جو عرس مبارڪ، ميڙو، پانڌيئڙن جي آمد ۽ اوهان جيڪي به قلندر لال شهباز جي نگريء تي، عثمان مرونديء جي نگريء تي جيڪي اوهان موجود هجو، آيل جو آڌر ڀاء ڪندا هجو، آيل جيڪي اتان مهمان هجن، ٻاهريان هجن، لال جا جيڪي پانڌيئڙا هجن، انهن کي محبتون ڏيندا هجو، انهن کي قرب ڏيندا هجو، انهن کي سنڌ جي تاريخ سمجهائيندا هجو، انهن کي امن ٻڌائيندا هجو ته اسان امن وارا هجون۔ ۽ اهو سڄو رنگ جيڪو هجي، اهو جيڪو هجي ڪيميرا جي ذريعي جيڪو هجي اهو ڀري رڪارڊ ڪري ۽ اوهان جي سامهون جيڪو هجي اهو پڄائڻ ۾ اسان جي مهراڻ ٽي وي جا جيڪي ڪيميرا مين هجن، هي انهن جي جستجو ۽ محنت هجي۔ سو سڀني اها ٽيم جو جيڪو هجي، پوري ٽيم جيڪا هجي مهراڻ ٽي وي جي، اها ميلي ۾ هجي۔ ۽ ميلي جو هر لمحو جيڪو هجي اوهان جي سامهون هجي ۽ پر ان سان گڏو گڏ اهو چئون ته هيء جيڪا امن واري ڌرتي هجي پر ڏسو ته اسان جو جيڪو پنهنجو ٻيو وڏو صوبو هجي وڏو ڀاء هجي اتي بسنت ميلو هجي خوشيء جو تهوار هجي ڪلهه جيڪو واقعو ٿيو هجي دل ڏکائيندڙ واقعو ٿيو هجي ڪيترائي اسان جا ڀائر اسان کان وڇڙيا هجن پر اسين چئون ته امن جي ٻولي هر جاء هئڻ کپندي هجي، پوء پنجاب هجي، سنڌ هجي، سرحد هجي، خيبر پختونخوا هجي، بلوچستان هجي، جتي جتي هجي، امن جي لاٽ ٻري، امن جو ڏيئو ٻرندو هجي سو ته خوشيون امن جو ٿين. جتي ڏيئو ٻرندو هجي ته اتي زندگيون به وڌي پونديون هجن، اڱڻ به خوشحادا ٿيندا هجن، اوهان جي زندگيء ۾ پوء جيڪو هجي ڪڏهن ڏکايون نه اينديون هجن. پر هي جيڪي ميڙا هجن، اسان سنڌ واسي خوش نصيب هجون، پنهنجن ميڙن کي سنڀاليندا هجو. ڏسو پنجاب ۾ تياري ڪري بسنت ميلي جي ڪيترن سالن کان پوء تياري ڪئي هجن پر اهي سنڌ جا ميڙا هميشه اهي تاريخي ميلا جاري ساري هجن. انهن ميڙن کي سهڻو ڪيو. انهن ميلن ۾ اوهان پنهنجا رنگ، پنهنجي ثقافت، پنهنجو هنر، پنهنجي تاريخ، پنهنجي موسيقي، پنهنجون شاعريون پڙهي پاڻ کي ٺاهيندا هجو. پوء اهي ميلا ملاکڙا ٿيندا هجن ان ۾ جيڪو هجي ماڻهو گڏ ٿيندو هجي ته پوء ان ۾ ڦسريون به ٿينديون هجن جهيڙا به ٿيندا هجن سو انهن ڦسرين ۽ جهيڙن کان جيڪو هجي اهو پاسو ڪندا هجو محبت جو ڏيئو ٻاريندا هجو ڇو ته هيء ڌرتي اسان جي پيرن فقيرن ۽ اولهائن جي ڌرتي هجي. سو انهن پنهنجن ميلا اهي ميلا اسان جا جيڪي هجن اهي سونهن هجن انهن ميلن کي سهڻو ڪندا هجو. اتي نشي پتي جي ڳالهه نه ڪندا هجو. جهيڙي فساد جي ڳالهه نه ڪندا هجو، نفرت جي ڳالهه نه ڪندا هجو، اهي ميلا ملاکڙا اوهان ئي سجائيندا هجو، اوهان ئي ان کي سهڻو بنائيندا هجو. سو اتي ويهي ڏور، بيت، شاعريون پڙهو، تاريخ ڳالهائيندا هجو، شاگرد وڃن اتي لال جا جيڪي هجن ڳيچ ڳائيندا هجن، لال جي تاريخ تي ڳالهائيندا هجن، موسيقي، پوء هنر، پوء آرٽ ڪندا هجو، پوء جيڪي به سنڌ جا هنر هجن، موسيقي جا رنگ هجن، اوهان ائين روڊ رستن تي اوهان بيٺا هجو، ٻين ملڪن ۾ ٻاهر وڃو، ڏسو ته اتي ڪيئن هتي هنڌ تي ڏهه ماڻهو، پنج ماڻهو، اٺ ماڻهو بيٺا هجن، موسيقي، پوء رنگ، پوء انداز، پوء مسخري پئي ٿيندي هجي، ڪوئر ڪنهن کي چوڻ وارو نه هجي. ۽ اها زندگي به سهڻي لڳندي هجي. سو اوهان به اهڙو رنگ وٺندا هجو، باقي ميلي ۾ اسان کي اهو نه ٿا چاهيندا هجون، هاڻي ته ميلي ۾ اهو هجي ته بابا اهو نشو ڪٿي هلندو هجي، هي ڪٿي هلندو هجي، ڪٿي جوا هلندي هجي، ڪٿي. ميلن کي سهڻو ڪندا هجو، اهي اسان جا ڀلا جيڪي هجن ميلا هجن، سنڌ جي سونهن هجن، اوهان جو اهو ناڻو به هجي، ٻاهريان ماڻهو گهمڻ ايندا هجن، اوهان کان شيون وٺندا هجن ته ان کي توهان سهڻو ڪندا هجو، بهتر ڪندا هجو، سيوهڻ وارا سڄي سنڌ وارا اتي ان ميلي کي پاڻ وڃي سينگاريندا هجو ۽ ڀليڪار چوندا هجو، گل هجن، پتيون هجن، آيل مهمانن تي ائين ڇٽيندا هجو ته هو خوش ٿيندا هجن. هن ميلن کي ائين ڪري ملهائيندا هجو، تڏهن سنڌ اسان جي جيڪا هجي اها زرخيز ٿيندي هجي، سونهن ڀري ٿيندي هجي. پوء هتي ڏسو ميلا، ملاکڙا، اٺن جي ڊوڙ، ڏاندن جي ڊوڙ، انهن سڀن کي به همٿائيندا هجو، انهن کي گل پارائيندا هجو، انهن تي پتيون نڇاور ڪندا هجو ته راندين جو مان وڌندو هجي، ثقافت جو مان وڌندو هجي. پوء ڌمالون به اسان کي وڻنديون هجن ته نغارا به وڻندا هجن ۽ لال جيڪو الست ۽ مست جيڪو قلندر هجي، ڪلهه مون کي خوشي ٿيندي هجي ته اسان جي سهڻي ڀٽائيء جي اڱڻ تان لال جي مهندي نڪرندي هجي، توهان رنگ ته ڏسندا هجو. سچ پڇو اها محبت هجي. اهو ڏسو ته لال جي ميلي تان مهندي کڻي وري ڪٿي قلندر لال شهباز جي اڱڻ تي ويندا هجن ۽ مينديء کي ايڏو سهڻو رچائي ڪري، ڀٽائي جي وائي ڳائي ڪري ۽ ان پاسي اهو ڇا هجي؟ اهو امن جو، اهو پيار جو، اهو ڀائيچاري جو اهو درس هجي ته هو ڪي هي ڪي هو ڪي هجي، اسان سڀ هڪ هجون ۽ انهن درگاهن تان جيڪو اسان کي نياپو ملي، اهو محبت جو، آستگي جو، ڳنڍڻ جو درس ملندو هجي. محبت پائي من ۾ رنڍا روڙيا جن. محبت پائي، ڀٽائي سائين چئي، محبت پائي من ۾ رنڍا روڙيا جن، تن جو سرا فن اڻ توريو ئي اگهايو. پوء سنڌ ته انهي تي ابا هلندي هجي ۽ پوء اهو نه باسيندا هجو تڪليف هجي، ڏک هجن جيڪو سدائتي سبق آ، بک نه باسي ڪا، بک جي ڳالهه نه ڪندا هجو. هنر سکي پوندا هجو. انهن ميڙن ملاکڙن مان اوهان پنهنجو خرچ ڪڍي ڇڏيندا هجو. ڪيئن ڪڍندا هجو؟ جيڪي هنرمند هجن انهن کان شيون وٺي اتي اسٽال لڳائيندا هجو. ۽ اتي پنهنجا روزگار ڪندا هجو. جيڪو اوهان جو روزگار هجي اهو اتي اوهان ڪندا هجو ته اوهان اتي جيڪو هجي. پئسو ڪمائيندا هجو، وري جڏهن اوهين پنهنجي گهر ويندا هجو ته پنهنجي ٻچڙن جي لاء، ٻارن جي لاء تحفا، مٺايون، سوکڙيون اهي وٺي ويندا هجو ته اوهان ڪيڏا سهڻا لڳندا هجو. سو اهي اسان جون اهي سهڻيون بازارون، اهي اسان جا سمجهو شهر آباد هجن. سيوهڻ جا ماڻهو ايڏا خوش نصيب هجن جو اتي هينئر گهر اهڙا انهن کي اهڙو لال مليو هجي. ها سو گهر ڪرائي تي ڏيندا هجن، ڪمائيندا هجن، وري سڄو سال ان جو انتظار هجي. ڏسو ته ڪيڏا خوش نصيب هجن. پوء ڀٽائي سائين تڏهن ته چئي ته هل ته اوهان سنڌ جا جيڪي ماڻهو هجو اهي سڀ جيڪي هجي اهي سڀ الست ۽ مست هجن، ان تي ننگيء تي ننگ هجي انهن جو، هو هٻڇ وارا نه هجن. هو انتظار وارا هجن، ڏيڻ وارو اهو ڏاتار هجي، اوهان جو جيڪو روح هجي، اوهان جي نيت هجي، اها ان واري هجي، ان ڪيفيت ۾ هجو، سنڌ جي ماڻهن جي ڪيفيت ٿيندي هجي، ڏک ۾ به هجن، ڪاوڙ ۾ به هجن، خوشيء ۾ هجن، اهي ڪيفيتون هجن، پر ڪيفيت اها ٺاهيو فقيري رمز واري، محبت واري، رقص واري، رقص ۾ پاڻ کي جيڪو اوهان جي اندر جيڪا ڪاوڙ هجي، ڪروڌ هجي، ان کي ڪڍندا هجو. هاء! پوء ڀٽائي سائين به اوهان کي، اسان کي، سڀني کي اهو ئي درس ڏيندو هجي ته بابا هڪ ٻئي سان گڏجو، هڪ ٻئي جو ڀائيچارو هجي. پوء انهن پکين کي به ڏسو نه ته ڪجهه نه هجي، پر هينئر لالي ميلي تي پکي به ائين اچي لهن، هي! جنهين ڏاند نه ٻج، جنهين ڏاند نه ٻج، تنهين پڻ تنهنجو آسرو. جنهن کي ڏاند به نه هجي، ٻج به نه هجي، تنهن کي پوء به ان اهي به مالڪ جو صبح جو آسرو نڪري هجي. پوندا هجن مالڪ سائينء جي آسري ته خالي نه موٽندا هجن. جنهين ڏاند نه ٻج، تنهين پڻ تنهنجو آسرو، پوء اڀارين سج، اول اول ڏينهن انهن کي. واهه واهه. اهو ڀٽائي هجي، چوندو هجي، سنڌ جا ماڻهو به ائين هجن، سنڌ جا پکي پکڻ به ائين هجن. معنيٰ پکي به ايڏو آسرو رکندا هجن مالڪ ۾، ته پوء اسان انسان جيڪي هجون اهي ڇو دل هاريندا هجون. سڀاڻي جي وڌيڪ سهڻي جيڪا اميد رکو. اڃا هڪڙي ٻي خوشخبري اوهان کي ٻڌائيندو هجان ته پي ايس ايل، PSL، جيڪا اها ڪرڪيٽ راند ٿئي انهي جو حيدرآباد نياز اسٽيڊيم ۾ اڄ افتتاح ٿيندو هجي انهن جون سرٽون انهن جا جيڪي هجن نالو اهو ظاهر ٿيندو هجي ته هاڻي حيدرآباد ۾ ڪرڪيٽ ٿيندي هجي پي ايس ايل به ته اها اوهان جي خوش نصيبي هجي ته جيڪي نوجوان هجن اهي پاڻ کي تعليم ۾ اڳڀرو ڪندا هجن، راندين ۾ اڳڀرو ڪندا هجن، سڀاڻي جي لاء سٺي اميد رکندا هجن، ۽ اوهان انهي پاڻ ۾ پنهنجي. اوهان جا ذهن جيڪي هجن اهي به کلي پوندا هجن ۽ اوهان جيڪو هجي غلط رستن ڏي غلط جيڪي توهان جا اهي سسٽم ٿيندا هجن نشا هجن پتا هجن فساد هجن ڦڏا هجن انهن کان به اوهان بچي سگهندا هجو، سو راندين ۾ اوهان حصو لازمي وٺندا هجو. ڪرڪيٽ جا وڏا شوقين هجا، سو world cup, T twenty world cup به شروع ٿي ويو هجي، مئچ شروع ٿي وئي هجي، سو اهو ٽي ٽوئنٽي ورلڊ ڪپ جي حوالي سان به اوهان خبرون جيڪي مهراڻ ٽي وي تي ڏسندا هجو، رنگ ڏسندا هجو، سو اڄ حيدرآباد ۾ پي ايس ايل جي ٽيم جي جيڪو هجي اهو هتي به موسيقي به ٿئي، افتتاح به ٿئي، وري قلندر لال شهباز جي ميڙي جا رنگ هجن ٽي ڏينهن اهي رنگ به اوهان ڏسندا هجو پر ان سان گڏو گڏ وري اسين چئون ته سنڌ جا ماڻهو جيڪي هجن تعليم، هنر ان ۾ جيڪو هجي وڌ کان وڌ توهان کي وٺي هلندا هجون لالي نگريء تي. هاء آيت سک ائين ڳائيندي هجي جو ائين ڪبوتر به اڏندا هجن، ڦر ڦر ڪندا هجن. سنڌڙي دا، سيوهڻ دا، شهباز قلندر، مهراڻ ٽي وي اسٽوڊيو جي اها پيشڪش هجي ۽ لال جي نگريء تي جيڪو هجي اها ان جي حاضري هجي ۽ مهراڻ ٽي وي هميشه پنهنجن بزرگن، اوليائن ۽ ان امن جا جيڪي پرچار هجن، علمدار هجن، انهن جو جيڪو علم هجي اهو مٿي کڻيو بيٺو هجي. آيت شيخ جي ڌمال هجي، اوهان سڀني جي نظر هجي، ان کان پوء فون ڪال تي ڪچهري به ٿيندي هجي، اڃا کوڙ سارا رنگ هجن. سو ڌمال ڏسندا هجو وري واپس ايندا هجون. رامو! ڇا ڪيو ري؟ هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون اوهان جي پنهنجي پروگرام رامو ۽ راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. سو هي محبتن جو پيغام جيڪو هجي قلندر لال شهباز جي اڱڻ تي ۽ مهراڻ ٽي وي اسٽوڊيو ۾ هي ٻه اهڙا سهڻا آواز هجن جيڪي ترتيب ڏنا هجن مهراڻ ٽي وي جي پوري سٿ مهراڻ ٽي وي جي ٽيم جيڪو هجي انهن کي رنگ رنگي هي ٻه اهڙا سهڻا آواز هجن سڄي سنڌ ڏيهه پرڏيهه هاڻي انهن کي ٻڌندو هجي ۽ اوهان لال جي ميلي تي به انهن کي ٻڌي سگهندا هجو ته اتي ڪيئن رنگ رچائينديون ۽ اتي لال جي ميلي تي. اسان جيڪو هجي پنهنجي گهر ۾ پنهنجي اڱڻ ۾ لال جا رنگ جيڪي هجن اهي ڳائيندا هجون. هلو. سلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ادا ڪهڙي. ڇا حال هجي ادا ٺيڪ هجو چڱا ڀلا. محراب خان چوڻو جو. ڇا حال هجي ادا خوش هجو چڱا ڀلا سڀن کي سلام ادا. ڪهڙا زيتون کان. اوا کائي وٺ کائي وٺ اهو هڪڙو اڌ زيتون وٺيو اڳيان رکيو ويٺو هجي به هاڻي اسان کي ڪهڙي صلاح. ها بصريون کاڌيون اٿم نه هاضمو ڪيون. هائو ادا هائو ٻيو سڀ بوس. خير هجي خوش هجو. سڀن کي سلام کپر وارن کي سڀن وڏي کي. مهرباني قرب اوهان جا محبتون اوهان جون. سو ادو فون ڪندو هجي يار هيڏانهن نواب صاحب کان هيڏانهن به ميڙا ملاکڙا لڳن ڏاڍا سهڻا ۽ ادو جڏهن به فون ڪري صبح جو ڪا نه ڪا پنهنجي سنڌ جي سوغات هجي ميوات هجي اها کائيندي ۽ فون ڪندو هجي ته ائين اوهان به رکندا هجو پاڻ کي باقي ائين نه هجي ۽ چانهه ۽ پاپي تي وڏا ٿيندا هجو ته پوء اهڙو ئي وري ماڻهو سگهارو هلو. هيلو. هيلو روزينا خوش چاڪ چڱي ڀلي. ها تون ٺيڪ هجين. آء به چڱي ڀلي لڳي پئي هجان تون به چڱي ڀلي هجين. ها. ۽ صبح صبح سان ڏاڏي کان فون وٺي وري يڪدم ڪرين هيلو. ها. ٻيو خير لڳو پيو هجي گهر وارا سڀ ٺيڪ هجن. ها منهنجي سوٽ جي شادي جو سهرو ٻڌايو. سهرو. منهنجي سوٽ جي شادي هجي. ها چوندي هجي نه ڪاڪي راڌل کي لاڏو ڳائيندي هجي. ٺيڪ هجي وڏي مهرباني چوندي هجي لاڏو ڳائيندي هجي. سڀني کي سلام ڏيندي هجي ڏاڏا کي به سلام ڏيندا هجو امان کي به بابا کي ڀائرن کي سڀني کي کوڙ سارا سلام. لاڏو ٻڌائيندي هجينس. لاڏو هاڻي صبح صبح سان وري تون ڪري ڇڏيندو هجين. هاڻي صبح صبح سان ڇا. مون هينئر جيڪو هجي لال جي ڌمال هنئي هجي. ها. پوء باقي ڇا هجي. ته پوء بس شروعات ڪئي هجي هاڻي لاڏو به ڳائيندي هجين پوء. هوئي اڱڻ منهنجي راڻل جا وسندا سدا اڱڻ منهنجي راڻل جا وسندا. چاچا ماما کلي خوش ٿيندا، هو اهي اڱڻ منهنجي راڻل جا وسندا. ها بس سدا اهي سنڌ جا اڱڻ وسندا هجن، اهي جيڪي امڙيون هجن، والدين هجن، انهن جي آس پوري ٿيندي هجي ۽ گهوٽ هجن، خوشيون هجن، اڱڻ تي جهمريون ٿينديون هجن. سو انهن جهمرين سان گڏوگڏ اهي رنگ جيڪي هجن، جاري ۽ ساري هجن، پر هاڻي اهو لال ايم ايل اي جي حوالي سان ڪا ڪٽڙي ٻٽڙي ٺاهيندي هجين ته وري پوء اهو ڪا ونڊ ورهاست به ڪندا هجون. اها ته ڪندا هجون، پر تنهنجي هيل تياري نه هجي ڇا؟ آخري ڏينهن تي راڳ ٻڌڻ ويندو هجان، اوهي ڌمال هوئي، به. اها وري قربڙو مون تي به ڪندو هجين. هاڻي تون وري اسين وڃي نه، اهو راڳڙي ۾. قربڙو پوء کڻي راڌل تي به ڪندو هجين. ڀلا گڏ هجون ته ڇا هجي؟ هڪڙي ڪنڊ تي راڌل به ٻيٺي هجي، پوء ڀلا رنگ ڏسندي ته هجي. هاڻي ڪنڊ تي ڪو. ڪڏهن ڪڏهن ته تون به نڀاڳا ڪو اهو ڪندو هجين ائين. هاڻي ڪنڊ تي ويٺي ڪو ٻلڙي هجين، ڪنڊ تي ويٺي هجين، مان هيڏڙو ويٺو هجان، هاڻي مان. هاڻي نڀاڳا معنيٰ تون سمجهندو نه هجين، نه تنگ نه ڪندي هجين. هلو. السلام عليڪم ماما رحمان. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان بابا. ماما رحمان خيرپور کان ماما فضل محمد پيو عرض ڪري. بابا ڀلي ڪري آيو هجين فضل سائين خوش چڱا ڀلا طبيعتون بهار. دعائون الله جا احسان توهان جون دعائون توهان بابا اسان سفارش ٿا ڪيون ته ماميء کي سيوهڻ جو ميلو گهمائي اچو. ها با ضرور ضرور پر هي اوهان کي ٽي وي تي هي مهراڻ ٽي وي تي ڏسندا هجو جيڪي رنگ ڏيکاريا هجن ميلي جا اهي رنگ اوهان کي ڪيئن لڳا؟ توهان رنگ به ڏيکاريا، ڌمال به ٻڌائي ۽ حيدرآباد جي خوشخبري به ٻڌائي ٽوئنٽي جي پلس جي هائو. ۽ تمام اڱڻ تي سڀ ڪجهه وسندا ۽ مامي کي توهان وٺي به نٿا وڃو ميلي تي ڪنهن کي دانهن ڏيون. بابا اهو چيو هجيمانس ته هي هن سال ڪجهه به نه ٺاهيو هجيس، هنر ۾ ڪو اهڙيون شيون ٺاهيندي هجي، اتي وڃي اسين به ڪو پنهنجو دڪان نه نه هينئر لڳائيندا اسان جي هجون. به ڪوسس لڳي پئي هجي، زاري ساري هجي. سو هن. آمين آمين بلڪل توهان کي توهان کي مامي لڏون ٺاهي ڏيندي ترن وارا ڪٽيء وارا بادامين وارا. ها ها اها چانس اها ڪٽڙي کڻي ٺاهي ويندو هجان اها وري اتي وڃي اڙي کپائي ڀلا وري. ايڏي ڀلا سچو گيهه ڪو مکڻ هجي ڀلا ڪو ملندو هجي. مکڻ به کوڙ ملندو هجي ماکي به ملندي هجي سڀ شيء ملندي هجي الله جي حڪم سان. پوء ڀلا اهو ڪو ٿورو ذرو ڏسندو هجي ڀلا موڪليندو هجي ته ڪا ڪٽي ٺاهي ڪري ونڊ ورهاست ڪندا هجون. لک دفعا لک دفعا اسان جي دل خوش ٿيندي توهان کي ۽ چئو ته اسان توهان کي بلڪل دل سان ڏينداسين اها شيء. واه واه خيرپور وارن سڀني کي سلام ابا. سڀني کي سلام توهان کي دعائون توهان جا رنگ تمام بهترين الله خوش رکندو. بس دعا ۾ ياد لک قرب وڏي مهرباني آمين. توهان جي قرب اوهان جا محبتون اوهان جون. سو اهي سنڌ واسين جون جيڪي دعائون هجن نه امن سان پيار سان آستگي سان گهر ۾ ويٺا هجن لالي ميڙي جي ڳالهه ٻڌندا هجن ۽ سنڌ ۾ ۽ وري جيڪو هجي اسان جو هر ڇنڇر ۽ آچر صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين هي ننڍڙو پروگرام جيڪو هجي اهو هلندو هجي ۽ اوهان سڀئي اسان کي ڏسندا هجو ۽ فون ڪال ڪندا هجو اهي به اوهان سڀنين جا قرب هجن محبتون هجن نه ته رامون راڌا ڇا هجي اهي سڀ ته اوهان جا قرب هجن نه. نه ته پوء ڪيل ۽ ماڪوڙو. ها پوء اسان باقي ڇا هجون؟ ٻيو باقي. اهي سڀ اسان جيڪي هجون اوهان ڏسندڙن جي دعا سان هجون، اوهان ڏسندڙن جي محبت سان هجون ۽ اوهان جي ساٿ سان هجون. پر اهو لالئي ميڙي تي مون کي وري جيڪي بازارون وڻن اهي منيارڪيون جنهن ۾ اهي سامان ڀلا پيا هجن، وري مٺائي جا دڪان، پوء وري اڱڻ تي وڃ ته رقص، پوء اهڙيون ڌمال، رنگ برنگي جيڪي هجن مٺايون، ڪي ڦڪيون، ڪي گلابي، ڪي اڇيون، پوء ڪي ڪاريون ته ڪي جيڪو هجن ڳاڙهيون، اهي لڏون، پوء اهي جيڪي هجن رٻڙيون ته پوء ٻيون ٽيون، هيئن جو سجايا پيا هجن ته ڇا کڻي چئبو هجي، تنهنجو وات پاڻي ٿي ويو هجي. پاڻي نه ٿيو هجي، ڪاريون، ڳاڙهيون، نيريون، سايون، ڇا ڪو سڳيون ٺهنديون هجن جا ڪو هاڻي رنگ برنگي هجن ڄٽ. ابا هلو. ڪلام تي هاڻي وري ڀلا ڌمال تي هلندا هجون. سو سازيا ماروي به مهراڻ اسٽوڊيو ۽ مهراڻ ٽي وي جي هن ٽي وي اسڪرين تان جيڪو هجي ڏسندڙن ۾ معروف ۽ مقبول ٿي هجي سو اهي اوهان ڏسندڙن جا به وڏا وڙ هجن ۽ مهراڻ ٽي وي انهي ٽيم جي به ڪوشش هجي ته اهڙا نوان آواز جيڪي هجن انهن کي جيڪو آ کڻي ايندا هجون اوهان سڀ پسند ڪندا هجو. ۽ نيون نيون شيون جيڪي هجن اهي اوهان تائين اسان پڄائيندا هجون. سو اهڙي ڌمال ڳايل هجيس جو ملنگياڻي لڳي پئي هجي. هن واري ته لال جي ميلي تي ٽي ڏينهن تي اها اتي ضرور پنهنجو اها لال جي ڌمال ڳائي لال جون ڌمالون ڳائيندي هجي ۽ سنڌڙي دا سيوهڻ دا شهباز ڳائيندي سو هيڏي ضرور ڏسندا هجو ٻڌندا هجو ۽ جتي جتي ويٺا هجو مهراڻ ٽي وي جي پوري سٿ لاء دعاگو هجو ته سنڌ جي جيڪا اصلي رنگ هجن موسيقيء جا رنگ اهي هجن صرف مهراڻ ٽي ويء تي هجن. سو هلندا هجون اوهان کي وري لال جي اڱڻ تي وٺي هلندا هجون ڌمال هجي شازيا مارويء جي هو قلندر لال مان تنهنجي ملنگياڻي آهيان سو اهو سو اهو ڏسندا اوهان هجو. ڏسندا هجو انهي کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪيون. راما! دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون، سال جت هجو، خوش هجو، سلامت هجو. هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. اوهان به جيڪو هجي ائين ئي خوشي جا جيڪي هجن اظهار ڏيکاريندا هجو. پنهنجي اڱڻ کي هيئن خوشادو ڪندا هجو. جيڪي به رنگ هجن انهن کي سهڻي نموني جيڪو هجي اهي ميڙي سيڙي ڪندا هجو. ۽ جيڪو هجي خوشي ڪوئي کڻي اوهان کي ڏئي ڪونه ويندو هجي. خوشيون اوهان پنهنجي من ۾ پاڻ ٺاهيندا هجو، پاڻ پيدا ڪندا هجو. رنگ جيڪي هجن اهي اوهان پاڻ جيڪي هجن اهڙا رکندا هجو، گهر ۾ کلندا ڳالهائيندا هجو، ڀوڳ ٺڪانء ڪندا هجو، معنيٰ هڪ ٻئي سان اهڙي ڪچهري رکندا هجو جو اسان کل به ڀوڳ. ڀاتي گهر ۾ هجون پر اسان بور نه ٿيون. پاڻ ۾ ڪچهريون ڪرون، محبت جون ڳالهون ڪرون، معنيٰ بور نه ٿيون. هلو ابا ڪير ڪهڙي شهر کان ابا؟ ڇا حال هجي ادا خوش هجو چڱا ڀلا. دعا سائين خير قرب احسان مهربانيون. ابا ڪيئن رنگ لڳندا هجن مهراڻ ٽي ويء جا اهي رامون راڌا جا فون ڪال ڪري اوهان شريڪ ٿيا جو ڏاڍي خوشي ٿي هجي. سائين ڳالهيان مون کي اها خوشي ٿي آ جو سهڻي جي ساراهه پتي هلي لطيف سر لاء قلندر شهباز جي. هائو. اڄ مون کي سمجهه ته وڏي خوشي آ وڏي عيد آ. واه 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 ائين سنڌ جا ماڻهو اوهان سڀ خوش هوندو ڇو ته اوهان وٽ اهي ڏسو ته سهڻا رنگ هجن سهڻيون درگاهون پانڌيئڙا ايندا هجن مهمان ايندا هجن رنگ لڳا پيا هجن. جي بابا اهو اسان جو وزيراعظم اهو اٿئي اسان جو شهنشاهه قلندر شهباز. هائو واه. ها بابا سنڌ جو مالڪ اهو آ لطيف سرڪار. هائو. اهي مالڪ آهن اسان کي فقير ڍول فقير جو ڪافي ٻڌايو. ڍول فقير جي ڪافي اوهان کي ضرور ٻڌائيندا هجون وڏي مهرباني لک قرب اوهان جا. سڀني کي سلام ڏيندا هجو. ڍول فقير جي ڪافي. او لاهه ته نماڻيء ثاني او راڌل ائين نه منهن مٽجي. معنيٰ تون پاڻ ٻڌائي ڇڏيو هجي. او راڌل ائين نه منهن مٽجي. هلو ادا ڪير ڪهڙي شهر کان ڀا. جي ڀا. اوا مان پنهنجو نالڙو ٻڌائيندا هجو ڀا. حميد الله رند ٿو ڳالهايان استاد محمد کان. ڇا حال هجي ادا خوش هجو چڱا ڀلا خوش آهيان ٻيو خير ٺيڪ ٺاڪ خيريتون خوش تڪڙو خيريت. ڏاڍي مون کي خوشي ٿي هجي ته بلوچستان استاد محمد خان کان فون ڪئي هجي اوهان ٻيو. ٻيو سڀ خير هجي ادا. واه واه رنگ ڏسندا هجو مهراڻ ٽي وي جا. بلڪل ڏسندا آهيون تنهنجا پروگرام شوق سان ڏسندا آهيون بلڪل اسان کي وڻندو آهي. واه واه اهي اوهان جون محبتون هجن. ڪيئن لڳندا هجن ادا هي رنگ اوهان کي. زبردست. واه واه ڏاڍي خوشي ٿئي ٻچڙا به سڀ ٺيڪ هجن اسان جا ڀائر به سڀ الله ٺيڪ جا هجن. مهرباني خوش توهان خوش آهيو سڀ خيريت. سڀني کي اسان اسان ڏي جي. به سڀ خير لڳو پيو هجي مالڪ سائين اوهان کي به هميشه خوش رکندو هجي. سو اهو ٻچڙن کي. صحيح صحيح ماشاء الله الله خير ڪندو سنگت کي سلام. سڀني کي سلام ٻچڙن کي ٻچڙن سلام کي امڙين ادين کي کي ڀينرن ڀينرن کي کي امڙين ڀائرن کي کي. سڀني کي سلام. هائو وڏي مهرباني لک قرب. بلوچستان جا ڀائر اسان جا به اهڙا ڀلڙا هجن، ڪچهريء جا اهي به ڏاڍا ڀلا هجن، سلام دعا جا اهڙا هجن صفا مکڻ ماکيء جهڙا هجن. ادو ڀاء ڀلي ڪري ادو خوش هجين چڱو ڀلو طبيعتون بهار ويهه ادا ڇا کائين حڪم ڪر مانجا ڀاء حڪم ڪر جيئن چئين. هي مون چيو ته هي ته ڪمال هجن سچ پچ انهن جي جيڪو چوندا هجن ته دعا سلام جيڪو هجي نه ان ۾ ماڻهوء کي خوش ڪري ڇڏين. سو هاڻي وري اوهان کي وٺي هلندا وڃون خبرن واري صوبي ڏانهن. اوه اهو به لازمي هجي. ها سو اهي نيوز ڪاسٽر جيڪي هجن اهي به تيار ويٺا هجن ته اوهان گهڻي ڪچهري هاڻي ڪئي رامو لال ۽ راڌا اسان کي وارو ڏيندا هجن ته خبرون هلائيندا هجون. اسان پنهنجون خبرون ٻڌائيندا هجون زماني کي ته زماني ۾ ڇا ٿيندو هجي لال جو ميڙو ڪيئن هجي ڪيترا پانڌيئڙا آيا هجن ۽ اڄ وري هتي جيڪو آهي اها به خوشي هجي حيدرآباد ۾ اڄ جيڪو پي ايس ايل جي جيڪا ٽيم هجي ان جي به چوندا يا رونمائي ٿيندي هجي رنگ هجن ۽ ٽي ٽوئنٽي ورلڊ ڪپ به شروع ٿي ويو هجي سو اهي سڀ رنگ وري خبرن کان پوء وري اسان واپس ايندا هجون ته وري دمادم مست قلندر. ٿيندو. رامو! ڇا ڪيو ري؟ ناظرين هڪ دفعو ٻيهر اوهان سڀنين کي پروگرام رام راڌا ۾ ڀليڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ سکر ۾ به جيڪو هجي ڀلو ميلو هلندو هجي درياهه جي ڪنڌيء تي اهڙو سهڻو ميلو سچ پڇو ته اتي به پر هڪڙي فون ڪال هجي هلو. هلو السلام عليڪم ادا رامو. وعليڪم السلام ادا خوش چاڪ چڱا ڀلا پنهنجو نالو ٻڌائيندا هجو. ادي غلام حيدر خاصخيلي نوابشاهه مان. ڀلي ڪري آيا هجو ادا ٻيو سڀ خير هجي خوش هجو. سڀ خير ادي چاڪ هو خوش هو ادي. چاڪ لڳا پيا هجون خوش لڳا پيا هجون. ڀاء رامو چاڪ. اهو به چاڪ هجي. هائو ابا هائو جهمريون هڻندو هجان جهمريون ڏسندو هجين. ها ادا لال سائين جو ميلو هو ضرور جهمريون ته هڻڻيون هن نه ڀاء. هائو وا جهمريون هڻندا هجون اسان ڳائي وڄائي سنڌ جا ميڙا هجن توهان ڀلا ڪا تياري ڪئي هجي ادا ميلي جي. جي ادي جي تياري آ يا اڄ نڪرنداسين يا صبح جو. واه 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 ڀلي ڳالهه هجي نباب صاحب جي موسم مند ڪيئن هجي ڀاء. ادا ڀاء سئي آ هاڻي سي گهٽ آ شڪر آ پهريان کان هاڻي سي گهٽ آ ها يار سي گهٽ ٿيو هجي لال ۽ پانڌيئڙا به جيڪي هونئن ادا ڏاڍا ڏکيا ٿيندا هجن ها پر سي گهٽجي ويو هجي. ڀاء رامو ادي راڌا توهان کي منهنجي طرفان دعوت آ نوابشاهه ۾. ڇا شادي مرادي هجي ڪو پٽن جي پوٽن جي اها دعوت. نه ائين توهان کي ماني کارايان، چانهه پياريان، توهان سان ويهي ڪچهري ڪيان، دل سان توهان کي دعوت ڏيان ٿو. حاضر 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 ادا توهان جي اسان کي دعوت قبول هجي ضرور جيڪو هجي اوهان جي دعوت اسان کائيندا هجون. بابا اکيون جيڪي هجي پير ڪري ايندا هجون. هي نمبر منهنجو موبائل جو آيو اٿئو نواب شاهه پهچي مون کي ڪال ڪجو. حاضر حاضر ضرور بس اهو نمبر اسان هاڻي لکي ڇڏيندا هجون. ممتاز لاشاري جي آواز ۾ ٻڌرايو رشتا ٻيا به گهڻا امر جيجل زور آ. ۽ اهو ٻڌائجي اڄ وري اڄوڪو پروگرام جيڪو هجي اهو لال جي نالي هجي سو ان جي ڪري اڄ ڌمالون هجن. شازيه شازيه خشڪ جي آواز ۾. ڌمال شازيا خشڪ جي آواز ۾. حاضر حاضر ضرور ٻڌائيندا هجو وڏي مهرباني قرب محبتون سڀنين کي سلام. هائو ڀا ڇو ته اهو لال جو ميڙو لڳو پيو هجي ان ميڙي جا ڳيچ اسين نه ڳائيندا هجون ته ڪير ڳائيندو هجي ۽ مهراڻ ٽي وي بابا سنڌ جي سڃاڻ صرف مهراڻ سو مهراڻ ٽي وي پو اسان وٽ ڏسو ته قلندر لال شهباز جي جيڪا هجي ڳالهه، ان جا نغارا، ان جا رقص، اهي سڀ پانڌيئڙن جي اچ وڃ سڀ ڏيکاريون. ۽ اسان کي جيڪو هجي اهي خوشيون جيڪي هجن اهي گڏجي سڏجي ملهائڻ کپنديون هجن. ۽ وري ڀٽائي پوء جي اهي ڳالهه. ڌمالن جي وسيلي هجن، لاڏن جي هجن يا ڪهڙي به رنگ ۾ هجن پر اهي اسان کي خوشيون گڏجي سڏجي ملهائڻ کپنديون هجن. هائو هلو هلو. ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا نالو پنهنجو ٻڌائيندو هجي ادا. ڪهڙي شهر کان. ٺيڪ هجي وڏي مهرباني حاضر. سڀني کي سلام ڏيندا هجو قرب محبتون. اهو اسان به ٺاهڻ لاء هجون ٿا جي لال جون ڌمالون جيڪي هجن اهي ۽ لال جي نگريء ۾ جيڪي به اتي آيل پانڌيئڙا هجن اهي مهراڻ ٽي ويء تي لال جا رنگ ڏسندا هجن ته هن کي به خوشي ٿيندي هجي ته اسان آيل پانڌيئڙن جو ڪيڏو مان هجي اهي سنڌ جا ماڻهو ڪيڏا نه ڀلا هجن. هلو. هلو السلام عليڪم. وعليڪم السلام ادا ڪير ڪهڙي شهر کان ڀا. دعا دعا ادا پنهنجو نالڙو ٻڌائيندا هجو ڪير ڪهڙي شهر کان. ادا فقير فضل الله مورو جو ضلعو نوشهرو فيروز ڳوٺ چاناري کان. ڇا حال هجي ٺيڪ هجو. الحمدلله رب جو خير آ هلون سيوهڻ جي ميلي تي تياري آ ديدار ڪري اچون ولي سر سيوهڻ سرڪار جو. صفا تياري هجي جا ميڙي جي. صفا صفا رڪارڊ آيا آهن ڪراچيء مان صفا تياري آ. وا پوء ڇا بس ڪئي هجي ڪو ويگن ڪئي هجي ڪو ڪو رسڪي تي وڃي ڪيئن تياري هجي ڪار تي. گروپ آ وڏو ڪو ڪار ڪا ويگن مڙ ٻه ٽي همراهه 10 15 ڄڻا گڏ ٿا وڃون. معنيٰ پوري ويگن ڀري موري کان پوء اهو دادو مورو پل پوء اهو ائين وچ ڪندا هجو. ها کان پوء مورو پل ٽپي بس دادو اڳيان سيوهڻ. پوء سڌو لال جي اڱڻ تي واه واه. واه واه اڄ تياري هجي جا دعا. ٻڌي ڏي اڄ وري پنهنجي فرمائش تي ڪو ڀلڙو. فقراء کي گانو ٻڌايو. ها ڌمالڙي توهان کي ٻڌرائيندا هجون وڏي مهرباني لک قرب اوهان جا محبتون اوهان جون. ها واهه هتان سنڌ جا ماڻهو ڏاڍيون مهنديون مراديون کڻي لال جي ميلي تي اتي ويندا هجن باقاعدي ڪچهريون ڪندا هجن ۽ بودلي تي ويندا هجن هل بودلي سائين جا به رنگ پنهنجا هجن ان جا الست مست به پنهنجا هجن بودلي بهار تي به ويندا هجون واهه جا رنگ هجن وري هيئن پراڻو ڏسون ته سيوهڻ نظر اچي ها. الو. السلام عليڪم. وعليڪم السلام ادا ڪير ۽ ڪهڙي شهر کان ڳالهائيندا هجو. ابا خير مان توهان جو نوڪر نالڙو پنهنجو ٻڌائيندا هجو. محمد عالم بلوچستان کان. ڀلي ڪري آيا هجو ادا جي ڪري آيا هجو ٻيو ٻڌايو خوش هجو. الله جا احسان هڪڙو ڪلام ٻڌايو درگاهه فتح پور جو. ها اهو به ضرور ٻڌرائيندا هجون اوهان کي پر اهو اڄ لال جي مڙهي آ ٻيو بلوچستان وارا ڀائر سڀ ٺيڪ اوهان به ٺيڪ هجو. وڏي مهرباني هجي ادا عالم بلوچ واهه جو واهه جو آواز هجي واهه جو انداز هجي مان خادم آهيان جو. منهنجا بلوچستان وارا ڀائر واقعي اوهان مٺڙا هجو سچ پڇو اوهان جي ۽ اسان جي جيڪا هيء ٻانهن ٻڌي واري جيڪا واٽ هجي نه هلو هلو ابا ڪير ڪهڙي شهر کان ابا. ابا قلندر پاڪ دم تسان اي جهڙا پروگرام لاتي نه اي ساکون بهون خوشي ٿئي اي بهون پسند اي. آئو سائين تسان آپڻا ناں ته ڏسائو. اسان سائين سرڪار تي بهون منڻ والي ديواني ۽ ساکون بهون پسند اي اي ڳالهه تهاڏي اڄ تسان پروگرام لاء آئو سائين. ڪوئي ڌمال ساکون سائين ايندي عابده پروين صاحب the سڻائو چا بڙي مهرباني تهاڏي. تسان ڪون سڻائيسون آپڻا ناں ته ڏسو جي. شاهد شاهد مهتاب بهاولپور. بهاولپور چون آيو گهڻي ڀائي اور ڏينهن ٿين. سب خير خيريت هي. ها ها امان نال ڳالهه ڪرو. گهر والي به سڀ ٺيڪ ٺاڪ هن. سيوهڻ تي آيو هجي. پر سيوهڻ تي گهر وارا به آيا هجن نه. او سائين او سائين سلام عليڪم ڪيا حال هي سائين. وعليڪم سلام ميري ڀيڻ خير هي ٺيڪ ٻيٺي وي ڀليڪار تسان ڪون سيوهڻ آئي هو سنڌ چ آيو. ها سنڌ چ آيو هو ڀليڪار هووي. او سائين تانو مالا رنگ لاوي اسين ته منڻ والي آن سائين چاهڻ والي آن ملانگا هووي پڪي پڪي پر ڪي ڪريي. اسين بيمار ہوئے پئے ہاں اسين اس پھر آ نہیں سگے پر سانوں بڑی خوشی ہوئی تسیں اے پروگرام لائے آئے سناندے پئے ساڈا دل ٹھردا پیا ہے سائیں۔ اسان کوں ٻہوں خوشی تھئے تساں گھر ٻیٹھ تے ٹی وی تے ݙیکھدے پیو قلندر لال شہباز دے اڱݨ ݙیکھدے پیو مہندی ݙیکھدے پیو۔ خوشی تھیندی ہے۔ اساں کوں۔ ہا سائیں ہا سانوں وی سائیں بڑی خوشی تھئی ہے اساں کیا کریے اسیں مجبور ہوئے بیٹھے نہ تے اسیں تے ہر سال آنے ہاں سائیں سانوں سائیں کوئی دھمال سنڑاؤ عابدہ عابدہ بی بی the یا میڈم نور جہاں دی سائیں۔ ہا ضرور تساں کوں سنڑیسوں ضرور سنڑیسوں اے مہراں۔ اور سب خیر خیریت ہے بچے وچے سارے ٹھیک ہن۔ ہا سب ٹھیک ہن راملا وی ٹھیک ہے او گئی آکھے طبیعت صحیح کونی ہے بھین دی۔ کیا آکھے آکھے دھمال ہے کو۔ دھمال نور جان دی ہووے نہ او بیا یا عبداں دی ہووے کیڑی ہووے۔ او متھے چ او لگئی ہے ایو ایو بھگڑے تے ایو ریوڑیاں لگنی متھے چ ادی آکھے تے رادھل کو آکھو کہ دھمال آپ گاوے تھوڑی۔ ہاں۔ او میں تیری مہندی اگاواں لال سائیں سوہنیا میں تیری مہندی اگاواں لال سائیں سوہنیا میں تیرے جشن ملاواں رج کے دھمالاں پاواں میں تیری مہندی اگاواں لال سائیں سوہنیا جهڙو حال هجي سو پيس پريان نال هجي. تساڏي وڏي مهرباني اي مهراڻ ٽي وي ڏيکدي پيو فون ڪيتي وي تسان. اسان ڪون ياد ڪيتي وي وڏي مهرباني قرب اي تسان ڏي محبت هن تسان ڏي. سو تساڏي فرمائش اسان پهلي فرمائش ڪيتي هئي اساڏي ڀرا اتھون نوشهري جون تساڏي فرمائش اسان رکديون تساڏي جيڪا دعا هي اها رکيندون ول اپڻي جهڙي هن ڀرا ني اتھان the ول انهن the پسند به رکيسون اسان سو تسان ڀرا the وڏي مهرباني ادي the مهرباني ياد ڪيتس دعا ڏتس سو اي سائڻ عابده پروين the ڌمال اي. واه واه. ۽ اي به ائين اسٽيج تي لال تي ٻهت جو ڳايس ڌمالان. اصل وڏي رنگ لڳي پين. ها اي ملنگياڻي ڪون به اهڙي رنگ لڳين ڀٽائي the وائي ڳايس ڀٽائي the جيڪا ڪافيان ڳايس وري لال ديان ڌمالان ڳايس ته سائڻ عابده پروين ڪون رنگ لڳ ڳئي. سڀ اونڪو کي صوفي ۽ ڏاڍي پياري ڀلي عاجزي والي سائڻ عابده پرين اوندي ڌمال تساري نان ڪتي the جيڪي جيڪي لال the پانڌيئڙي نه اون سڀنيان the نان سڀني جي نان هجي سو اوهان اها سائڻ عابده پروين جي ڌمال ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا اوهان سان ڪچهريون ڪندا هجون. رامو! اي حق ناظرين هڪ دفعو ٻيهر اوهان سڀنين کي رامو راڌا پروگرام ۾ ڀليڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو اوهان سڀنين کي وري وري هڪ دفعو ٻيهر ڀليڪار هجي. اڙي ڪٿي هجي؟ او ڏيئا ٻاريندو هجان، ڏيئا ٻاريندو هجان. ها ها مون کي خبر هجي، ٿڪجي پيو هجين، تو وٺي ڀڳو هجين. او ڏيئا ڳوليندو هجان، وٽ ٺاهيندو هجان، انهن کي ٻاريندو هجان. پاڻي جو ڍڪ پيئندو هج، پاڻي جو ڍڪ، تڏهن ته چوندي هجانء نڀاڳا، ٿورو وزن گهٽائيندو هج، ٿورو ڳالهائجان، هليجان، جهومري پائين ته هي هي سهڪندو هجين. جهومري واري پڇائين ته چاچي تنهنجي پاتي هجي، مون پاتي هجي. چاچي ته نه پاتي هجي، ڀلا انهي ته پاتي هجي نه. هلو. مڙسالي. نمستي. وعليڪم السلام نمسڪار هجي ادا حيدر ڪيئن هجو ٺيڪ لڳا پيا هجو. الحمدلله ادي توهان جون دعائون هجن توهان خوش هجو ٻيو وري خير. خير خير دعائون لڳيون پيون هجن ٻيو ڪو حال احوال ڏيندا هجو لال جي ميلي جي تياري هجي. جي بابا لال جي ميلي جي اڄ پهرين ڌمال آهي انشاء الله تعالي رات اينداسين گهمڻ چڪر ڏيڻ اينداسين توهان کي سڀني کي دعوت هجي. مون چيو ڪو دڪان وڪان کولو هجي ميلي ۾. نه دڪان نه کولي ڪمند جا ڳنڍيري کپائيندو جا ڪمند جي ڳنڍيري. معنيٰ اڇا ڀلا هينئر ادا پوء ميلي تي هجين يا هينئر ڳوٺ هجين. نه ميلي تي هينئر ڳوٺ آيو هجان ڪمند ڇلي وري اتان ڪٽ ڪري پوء وري کڻي ايندس اتي کپائڻ. ها ڪمند وري کڻي وڃي وري اهي شيون کپائي ڪمند جي ڳنڍيري جيڪا هينئر تيار ڪري وري کڻي ايندس کارو ڀري کڻي ايندس سيوهڻ ميلي تي کپائڻ. ها ڀلو ڀلو ڪندو ۽ هجي پوء ڀلو ڪندو. اتان ڀلا ڪا سوکڙي هن واري وٺي ايندو هجي يا هيل به ائين. نه نه وٺي ايندس وٺي ايندس الله خير ڪندو. ادو حيدر ڀٽي پاڻ ئي سوکڙي هجئي. چريا نه نه چريا وٺي ايندو هجي ڪو گانو ڪا منڍڙي ڪا مٺائي نه ته وري پوء ڀائو تون به سمجهندو هجين. ها ها وڏو پاڻ سوکڙي هجي وڏي مهرباني هجي لک قرب. چوندا هجن اوا 36 اهو وري اسان کي فون ڪال نه ڪرئي نه ان جي ماني هضم نه ٿيندي هجي. ها ماني جا پر اهو سڀ پڇندا. ياد ڪندو هجي ياد پگهر ته پگهر ته. ڪٿي هجي. سڄو پگهر جي ڪيا هجي. پوء روح سان ڌمال لڳائي هجي لال جي ميڙي تي دنيا ڏسندي هجي ڪو ائين ٿوري ئي هجون هلو. هلو السلام عليڪم رام ڇا حال آهي. وعليڪم السلام ادا ڪير ۽ ڪهڙي شهر کان ڳالهائيندا هجو. جلال خاص قلعي جهولا واري. ادا جهولا وارا خوش چاڪ چڱو ڀلو طبيعتون بهار. بلڪل ٺيڪ ٿا سائين تهان جي پروگرام ته بهترين تي هلندو هجي. واه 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 رنگ ڪيئن لڳندا هجن. هي پروگرام ڪيئن لڳندو هجي. بهترين بهترين تهان پروگرام شوق سان ٿا ڏسندا آهيون. ڪو ڌمال ومال به تو به هنئي هجي يا رڳو اسان کي رڳو ڌمال اسان کي هڻائي ته هجي. سهڪائي ڇڏيو هجيو. ها ڪا ڌمال ڪا اهڙي ڪا ٻڌرائينجو قلندر شهباز جو ميلو آ. ها ضرور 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 وڏي وڏي مهرباني ادا سڀنين کي سلام ڏيندا هجو قرب هجن توهان جا محبتون هجن توهان جون جيڪي جيڪي به رام راڌا کي ڏسندا هجن پسند ڪندا هجن فون ڪال تي اسان سان ڪچهري ڪندا هجن انهن سڀنين جا لک قرب ٿورا محبتون. هاڻي اتي ڏينهن ۾ هو ڪا وٽ هڻندو هجان ڪو تيل وجهندو هجان جتي بيهي تون ٻاڪاريندي هجين ته راملو الائي ڪاڏي هجي راملو ڪو. مون چيچو ائين اوچتو هيئن نظر ٿڙي هجي ته مون ڏٺو هجي ته ڀر وارو همراهه نظر نه ايندو هجي ڇا ٿي ويو هجي؟ هاڻي ڪهڙو مان هارائي ويو هجان جو ڀڄي ويو هجان يا لال هارائي ويو هجي. ها ڪهڙو؟ ميدان ته ڇڏي ويو هجي نه. راجل ته پنهنجي ميدان تي ائين بيٺي هجي. سو لال جي ميلي ۾ ڪهڙو مان وڃائجي ويو هجان جو تون ڳوليندي هجين ته هاڻي رام هاڻي مان ڏيڪڙو هجان هاڻي نه هاڻي اتي به ته ڪونه ٿيندو هجي گم. پوء ابا جيڪي اتي ميڙي ۾ وڃو ته پنهنجي ٻالڪن جو به خيال ڪندا هجو ڀينرون پورا ها ائين نه هجي ته اديون ڀينرون جيڪي هجن اهي رڳو هيڏي پنهنجي رنگ ۾ لڳيون پيون هجن هيڏانهن ٻالڪڙو جيڪو هجي اهو وري کسڪي ويندو هجي سو اديون ڀينرون توهان پنهنجي ننڍڙن ٻچڙن جو ضرور خيال رکنديون هجو ۽ جيڪو هجي خير خيريت سان جيڪو هجي ان ميلي جي حاضري ڏينديون هجو ۽ ان کان پوء وري جيڪو هجي خير خيريت سان پنهنجي گهرن درن ڏي روانيون ٿينديون هجو سو خاص طور تي ادين ڀينرن کي اها هدايت هجي ته پنهنجي ٻچڙن جو لازمي خيال رکنديون هجو. ۽ منهنجي کيسي جو به خيال رکندا هجو، جي مان ميلي ۾ ايندو هجان ته منهنجي کيسي جو خيال رکندا هجو. معنيٰ کيسي جو ائين خيال رکندا هجو. منهنجي کيسي جو. ها؟ منهنجي کيسي جو. تنهنجي جو ڇو؟ ها چئو. هر ڪو پنهنجي کيسي جو خيال رکندو هجي، تنهنجي جو خيال رکندي ڀلي ته ان جو کيسو جيڪو هجي ڪٽجي ويندو هجي. سو ها اها واقعي ڳالهه لازمي هجي. سو پنهنجي کيسن جو لازمي خيال رکندا هجو. ائين نه ٿيندو هجي جو دڪان تي بيهندا هجو هٿ سڄو ٻاهر هجي. سو بس چوندا آهيون ميلي. کيسي جو لازمي خيال هجي. ميلي جي موٽ خراب هجي ڪڏهن ڪڏهن وري ائين به ٿيندو هجي. ائين به ٿيندو هجي. ها وڃون مٺائي کائڻ اتان لوڻ ڦڪيو ۽ موٽندا هجون ته پوء اهو ڪيئن ٿيندو. ۽ وري اهي جيڪي کيسي ڪٽڻ وارا جيڪي هجن انهن کي به اڙي انهن کي به هدايت ڪرون هٿ ٻڌون اهي جيڪي ويچارا پانڌيئڙا ايندا هجن پري پري کان ايندا هجن سو انهن جي اهو کيسن بيسن جو جيڪو هجي نه اهو ائين نه ڪندا هجو نه ته راڌل وٽ لڪڻ هجيو هٿ ۾ پوء وري سمجهي سگهندا هجو ڪيئن ٿيندو هجي ڪيئن رامو. اتي پوء وري پوليس وارا هل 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 اڙي ٿورا هل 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 ڇا ٿو ڪرين هل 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 اڳيان هل او ٿورا هلندو هجي اڳيان. ها. اهي وري ائين ڪري وري ان کي رهندو لٺ سان ائين ڪري ائين ٻوهاري اهو وري صفا. ها اهو وري اهو لٺ سان ڪري ڀلي پوء اڃا سولو ڪم. رامو جي کيسي کي رهڙيو هلي ته هل ڙي ڇورا هل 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 ڇورا ڀڄي آيا ڄڻ پوء رامو تون به ويندو هجين ته کيسي جو خيال رکندو هجين متان وري جيڪو هجي هيڏانهن موٽي ته هڪڙي سڳي به نه وٺي موٽندو هجين ڪو ڇلڙو نه منڊري ته پوء وري خبر پوندي هجئي راڌل به منهنجو نالو هجئي وري ڇا اهو. اتي ري آئون وري کيسي کي هينئن ٻڌيو هلندو هجان. اڇا ائين. ها مون کي چئي نه رڳو تون ڇا ڌمال هڻندو هجين ڇا؟ مون چيو هيڏانهن کيسي جي ڌمال جو به خيال رکندو هجان ته متان مان هوڏي ڌمال ۽ هيڏانهن ٻيو ڪو ڌمال هڻي ويندو هجي. هڻي ويندو هجي ته پوء جيڪو هجي اصل ڪرايو ئي نه هجي. مون چيو بابا. پوء رامڻ اتي ويٺو هجي خبر نه پوندي هجي هاڻي ڇا ٿيندو هجي. اهي ڀائو جيڪي پوليس وارا هجن اهي به پانڌيئڙن جو خيال رکرائيندا هجن. سورن کان ڪم پڄندو ڪونه هجي پوء رڳو وري اهي ڪسا ڪم ڪندا ته وڃي ڪو محنت مزدوري. ڪلهه بدين ۾ هڪڙو اهو هيترو هي اسان جي پشٽوء جيترو هي جيڪو دوربين تي بيٺو هجي اهڙو چور ڇوڪرو هجي ان کي جهليو هجن بدين ۾ ها ايتري پشٽوء جيترو. ڇا ڪيو هجي؟ گهر مان بيٽري کڻڻ آيو هجي. پيتي؟ ها 5 6. وري کيسو به نه ماڳهين پوري پيتي. بيٽري. بيٽري اي سائين هي جيڪي هلنديون هجن روشنيون ڪن اڙي واه سائين هتي جيڪو هجي او وات ۾ ڪو لوڻ پوندو هجي اڙي لوڻ توکي نه پوندو هجي پوري ڳالهه ٻڌندي هجي ها ٻڌائيندو هجي اسان کي بيٽري نه هجي هير بيٽريون کڻندا هجن ڪانويلين وانگي ٽران هل هل شروع ٿيندو هجي سو ان ڪيو جي پاڙي وارن قابو ڪري ٿو قابو واه واه ٻه ٽي اهڙا ڀلا چنبا هن پاسي هن پاسي چنبا ڀلا هجن ها ڀلا هجن پوء وري ڇا ڪيو هجنس ٿڌو پاڻي پوء اچي ڏڪندو هجي. معنيٰ پاڻي مٿان وڌيو هجيس. ها ٿڌي پاڻي ۾ وينجهاريو هجنس، سيء اچي کنيو هجيس. واهه واهه. پوء وري پاڙيار چيو ته هاڻي سيء ٿيندو هجي ته انسان جو ٻچو هجي. سو وري لوئي ويڙهي هجنس. ابا هي وٺ لوئي. معنيٰ احساس به ڪيو هجي. احساس. پوء وري پڇيائون ته ٻيهر چوري چي منهنجي پوري نسل جي توبهه هجي. آ ڪنهن توبهه ڪئي هجي. نه پورو نسل جيڪو هجي ان جي توبهه. چي پوء ڇا ڪرين؟ چي با اڳيان روزو نماز ڪندو هجان بس. چي با گهڻا؟ چي با 35 روزا رکي ويندو. اڙي هونء 30 هجن او 35. ها پوء معنيٰ ٿڌي پاڻي جو ايڏو اثر ٿيو هجي. ها پوء هر ماهه چيو چي بس. تڏهن ته آئون به چوندي هجان ڪي سڄو سيارو سنان ئي نه ڪندو هجي. هو با اهڙو ٿڌي پاڻي ۾ سزا ڏني هجنس. مون چيو ڇورا ڪلهه ٿڙي هجي عمر پنهنجي ڏسو پڙهندا نه هجو والدين کان سکندا نه هجو انهن سان توهان گهڻا ڏينهن گذر سفر ڪندا هجو هروڀرو انهن نسن پتن ۾ پنهنجو وقت ان ۾ وڏن جي ڪيتري ڳالهه خراب ٿيندي هجي انهن جي زندگي جي ڪئي ڪمائي اها وڃائيندا هجو ابا ڪنهن جو ڏيڪرو هجي رامڻ جو او منهنجو مطلب هجي اڃا اهو فلاڻي جو هجي ڍمڪاڻي جو هجي معنيٰ وڏڙن جي عزت خراب ٿيندي هجي. انهن جو نالو خراب ٿيندو هجي، سو چورين کان، چڪارين کان، نسن کان، پتن کان پاڻ کي بچائيندا هجو، ڀلي عمل تي هلندا هجو، ڀلو ڪردار ادا ڪندا هجو. سو هاڻي راملي کي ويچاريء کي ٺلهو رکيو هجي، راملي کي هاڻي ڪهڙا ڏيڪرا مائي تون به ائين ڄڻ. هل هاڻي هل مڙسالا تون به منهنجي مغز ۾ صبح صبح ائين لڳي وڃي نيراني نيراني. نه ماني پچائڻ جهڙي هجي نه اهو ٻچا ٻچا اڇا معنيٰ پوء تون اهو هوا تي اهڙو ڦوڪجي پيو هجين. بس ٻيو هاڻي ڇا هجي گهر ۾ ٺل هاڻي ڌمالو بس ئي هڻون. روئون بسين ڦشڪون بسون. ايڏو ايڏو کاڌو کارائين ٿي هجين جو ڌمال ڪئي هجي ته ڦوڪجي پيو هجين وٺي ڀڳو هجين. هاڻي ته مائي نه هجي هو سنڌيء ۾ چوندا آهن پيتي رکڻ جهڙي به نه هجي هاڻي ٻيو تون ته ڏسندو هجين مٿي تي رکڻ جهڙو هجين. سو ڀٽائي سائين چيو هجي ته محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو. هاء هاء محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو تنهي جي ويڙهي پاڻهي ايندو بادشاهه. سو سونهاري سنڌ ۾ اهي جيڪو محبتن وارو هينئر ميڙو مچيو هجي، انهي ۾ ڏسو ته دنيا جا ماڻهو پاڻهي ايندا هجن، حاضري ڏيندا هجن. ڏاڍا ڏاها پري کان مهمان، وڏا مهمان سڀ پانڌيئڙا ٿي اچي شريڪ ٿيا هجن. سو انهن سڀني کي مهراڻ ٽي وي جي پوري سٿ طرفان ڀليڪار به هجي ۽ لک ساريون مبارڪون هجن لال جي ميڙي جون. سو هاڻي وري پروگرام جو وقت پنهنجي پڄاڻيء تي پڳو هجي. اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري سڀاڻي صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا لال هجون. جي ميڙي جا وري ٻيا رنگ کڻي اوهان جي خدمت ۾ سڀاڻي حاضر ٿيندا هجون. اوهان به اسان سان گڏ ساٿ ۾ ساٿ هجي. آچر جو ڏينهن هجي سو انهيء ڪري ويندي ويندي به وري اهڙو سهڻو رنگ هجي جيڪو اوهان جي نظر ڪندا هجون. اسان کي اجازت ڏيندا هجو، دعائن ۾ ياد رکندا هجو، جاڏي پير هجي تاڏي خير هجي، حق موجود سدا موجود، جيئي لطيف جيئي لطيف جي ٻولي. حق شهباز قلندر مست پر آخر ويندي ويندي ٻيڙيء وارا لال مهاڻا. لال.